نحفظ القاعدة: فاعل زائد فعل، فاعل زائد فعل، ظرف التكرار مرات موجود، مرات ما موجود. اعيد الحكي: ظرف التكرار مرات موجود، مرات ما موجود. انتبه، فاعل وفعل. انتبه، تبدي جمل فاعل وفعل. اريد ارتب ظروف، ظروف اذا ارتبها، وراح نشوف طرق الاسئلة الوزارية شلون تجي ونحاول نحل تمرين ذاك. okay، فاعل وفعل وظرف تكرار. شنو ظرف التكرار؟ ظروف التكرار تعرفوها مال المضارع البسيط: always دائما، usually عادة، often غالبا، sometime احيانا، never ابدا او ابدا لا. هذا ممكن تخليه هنا ظرف التكرار، always، usually. عندي بعد الفاعل والفعل وبيناتهم ظرف التكرار عندي ظرف حال، ظرف مكان، ظرف زمان. حال، مكان، زمان. حال، اجيب الحال اول مره، بعدين ظرف المكان، بعدين الزمان. حال مكان، اخر مرة الك. قوم تحول هنا، قوم قوم تحول. ظرف حال، ظرف مكان، ظرف زمان. انتبه، حال، مكان، زمان. حفظوا لي اياها، رددوا وراي: حال، مكان، زمان. حال، مكان، زمان. حال، مكان، زمان. حال، مكان، زمان. شنو الحال؟ الحال هذا اكثر شيء ly حسب الملزمه مالتنا. احنا هسه ما كاتبين، كاتبين قليل ولا ly، كاتبين by bus، by on foot، by underground واسطه المترو. okay بابا، هذا كلها ظروف. while مهم جدا، ظرف حال مهم جدا. ال while وايد بالملزمه، اريد تحفظوا لي اياها. ظروف الحال هذه ظروف الحال تحفظوها: loudly، happily، quietly، by bus، patiently بالصبر، on foot، on foot على الأقدام، ظرف حال، angrily بغضب، ظرف حال، carefully بعناية، بانتباه، okay، بحذر، ظرف حال. بعد by underground، by car، quickly، slowly. ابو ly، ابو ly ظرف حال، وياها ال by bus، on foot. يعني تحفظ لي ظروف الحال. وين اخليها؟ اخليها بالبداية قبل المكان وقبل الزمان. انتبه لنا، حال، مكان، زمان، ابو ly هنا، بعدين ظرف المكان، وكاتب لكم اياه، اريد تحفظوه. عندي من ظروف المكان to the Emirates، in London، in the garden في الحديقة، ظرف مكان، مكان حديقة. okay، in our house or in the house. تيجي مرة in the house، in our house في بيتنا. البيت مكان، مكان، ظرف مكان، مكان. okay، بعد من ظروف المكان عندي at the hospital المستشفى، مستشفى مكان، ظرف مكان. بعد at the concert في الحفلة، at the party في الحفلة. بالضبط. on the table على الرحلة، مكان، مكان، مكان. سينما. إذا عرفنا الحال وعرفنا المكان، مرتبط. نعم، بقى عندي الزمان، ظرف الزمان. مبين ظرف الزمان، مثلا last night الليلة الماضية، ظرف زمان. After dinner بعد العشاء، ظرف زمان. All day كل النهار، كل اليوم، ظرف زمان. At 8 o'clock. For a long time. For a long time. كله ظرف زمان، زمان. ارتبه بهالصوره: حال، مكان، زمان. قبلها ايش قلنا؟ فاعل وفعل، اذا اكو ظرف تكرار او ما اكو مو مشكله. احيانا اكو واحيانا ما، لكن كل الجمل اللي جتنا اكو حال واكو مكان واكو زمان. استاذ، راح نحفظها حسب القاعدة ونحفظ ذني. السؤال شلون يجينا؟ نعطيكم مثال انا. نعطيكم مثال. قايل لكم my friend sang. بابا، السؤال الوزاري وموجود عندكم، هالشيء اسئلة وزارية موجوده. my friend sang، صديقي غنى. بعض my friend، my friend هنا محمد، my friend sang فعل، فاعل وفعل، وقال لي كمل، بقى حال، مكان، زمان. منو الحال والمكان زمان؟ هنا at the concert، بعدين at the concert مكان. لا، انا اريد حال بالبدايه. زين، هنا لا، دقيقه، عوف الهاي هنا، خل اعوف الهاي. هذه well، هم well، okay. زين، last night well at the concert. لا. بادية well، وال while ظرف حال، مو؟ لا، بادية بزمان، بزمان last night. ما اريده، انا اريده حال يا معودي. هذا ما اريده، هذا ما اريده. بقى عندي اثنين، while بادية ب while. حال، هو هذا اللي اريده، حال. وهذه هم بادية ب while، حال. شختار؟ هاي لو هاي؟ شوف المكان، well. نشوف من اللي وراها مكان. at the concert مكان، بينما شوف هاي well last night زمان، ما احتاجها. انا اريد حال مكان. هذا حال وهذا مكان، هذا concert، بينما هذا حال، هذا زمان، طافر من الحال للزمان. لا، انا اريد مكان، اللي هو هذا الحل الصح. last night زمان. كل زين، بس تعرف انه ال while حال، at the concert تلقاها هنا بالمكان، وال last night تلقاها بالزمان. انت رتبها وتختار الترتيب الصحيح. ممكن عندنا تمرين.